السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ۔ جی دوستو، جمعرات دا ݙیہاڑ ساݙا ہک نہایت ہی پیارا دوست ہئی تنویر سندیلہ، جیڑھا جمعرات دا ݙیہاڑ ہک ایکسیڈنٹ دے وچ اس دنیا توں چلا ڳئے۔ بالکل جوان آدمی ہئی تے ساݙے بہترین دوستاں دے وچ اس دا شمار ہئی۔ جݙݨ میݙی کمپیوٹر دی دکان ہوندی ہئی، میݙے نال دکان اس دی ہوندی ہئی کریانے دی۔ بڑا عرصہ اساں کٹھے رہے ہیں۔ اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ ترین مقام عطا فرماوے۔ اللہ پاک اس دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ اس دی موت دا ٻہوں زیادہ میکوں افسوس ہے، ٻہوں زیادہ۔ بڑا عرصہ اساں کٹھے رہے ہیں، اٹھیچݨ ٻاہوݨ سارا کٹھے ہوندا ہئی۔ جے ݙیہاڑ او فوت تھئے، تہاکوں صرف اسے ݙیہاڑ دی میں ڳالھ ݙساواں چا، تہاکوں وی بڑا افسوس لڳسی۔ ایہ فیصل آباد، لاہور، اس پاسے ملاں دے اتے مزدوری کریندا ہوندا ہئی۔ باقی اتھاں ساݙے علاقے دے وچ تاں نہ کوئی فیکٹری ہن تے نہ کجھ ہے، اتھاں ایہ بٹھے کھڑوتن۔ سوائے بٹھاں دے اتھاں کوئی مزدوری کونی ساݙے کول۔ ہݨ او اتھاں آیا ودا ہئی گھر۔ غربت ٻہوں ݙاڈھی چیز ہے یار، ٻہوں ݙاڈھی چیز ہے۔ جمعرات دا ݙیہاڑ سویرے اوندی گھر والی چاہ بݨائی ہے تے کہ ناشتہ۔ اس آکھیا، تھوڑا جتنا اٹا پئے جیڑھا میں ٻچاں واسطے جیڑھا ہے ناشتہ بݨینی ہاں، تے تسیں کر گھنو۔ اس میں ݙو چار گھٹ چاہ دے بھرن کہ نہیں بس، توں جیڑھا ہے نا ناشتہ بݨا کے انہاں ٻچاں کوں ݙے۔ ہݨ اوندے کول سودا سلف دے پیسے وی کونہن۔ او توں سوچا، اس آکھیا بھئی اڄ جمعرات ہے، جمعرات کوں دریا خان منڈی ہوندی ہے۔ اس آکھیا بھئی تاں میݙے کول کوئی شے کونی۔ اوندے کول کوئی چار پنج کبوتر کھڑے ہن۔ اس آکھیا ونڄ کے منڈی تے کبوتر ویچ آواں۔ تے کبوتر ویچ کے تے جیڑھے کجھ پیسے ملسن، چلو ݙیہاڑ ادھی دا نظام تاں گھر دا چل ویسی۔ یقین کرو دوستو، منڈی تے ونڄݨ واسطے، دریا خان ونڄݨ واسطے، دریا خان ساݙے کول 18 کلومیٹر ہے، اوندے کول کرایہ کون ہئی۔ اس اپݨی بھتیجی کول 200 روپیہ گھدا ہے، رکشے تے چڑھ کے تے لڳا ڳئے دریا خان۔ اتھاں ونڄ کے تے اس کبوتر ویچن، جیویں اونے پونے دامے، 2000 روپے دے اس کبوتر ویچن۔ اس توں بعد ہݨ اوندے کول 100 روپے میں جیڑھا کرایہ بھر ڳیا ہئی، ہݨ اوندے کول 2100 روپیہ ٹوٹل ہئی۔ جیب دے وچ پیس، آ کے رکشے تے ٻیٹھا ہے۔ نال ہک ݙہی والا دکان ہئی، اوندے اتھوں ݙہی گھدی سی بھئی گھر ویساں، ٻئی تاں کوئی شے ہے کونا، چلو اسے ݙہی نال جیڑھا ہے میں روٹی کھا گھنساں۔ رکشے تے ٻیٹھا ہئی تے نال ہک موٹر سائیکل والا ٹپے، ودے علی دا ہئی، سیال ہئی، غالباً ݙسیندے پئے ہن۔ اس کوں ݙٹھا، اس آکھیا تنویر کیاں رکشے تے 100 روپے بھرن، آ میں نال موٹر سائیکل تے چڑھ آ۔ تقدیر ہئی، او غریب اوندے نال موٹر سائیکل تے ٻہہ ڳئے۔ گھر والے پاسے روانہ تھئن۔ جیڑھے کوٹلہ جام دے کول آئن، اتھاں اوورٹیکنگ دے وچ موٹر سائیکل انہاں کول سلپ تھئے۔ اے پچھوں ٻیٹھا ودا ہئی۔ جیڑھا چلاوݨ والا ہئی، او روڈ توں ہک سائیڈ تے ونڄ ڈھٹھا ہے تے اے روڈ تے ڈھٹھا ہے۔ پچھوں ٹرک آندا پیا ہئی۔ ٹرک اتھاں چڑھ ڳئی نے، پسلیاں وغیرہ ترٹ ڳئین، شدید ترین زخمی ہئی۔ 1122 والے آ ڳئے، فوراً ہسپتال گھن ڳئے، بور صاحب وی ہسپتال پہنچ ڳئے۔ بھئی ڈاکٹر آکھیا وی ایندے چانس کونی بچݨ دے، اس کوں تساں، اے اللہ دی رضا تہاکوں منݨی پوسی۔ انہاں آکھیا اساں ملتان گھن ویندے ہیں، اللہ بہتر کریسی۔ ڈاکٹر آکھیا کہ اے نہیں بچدا، اللہ پاک کوں دعا کرو کہ اللہ پاک ایندی مشکل آسان فرماوے۔ بہرحال، او ایمبولینس دے انتظام وچ لڳ ڳئے، فوت تھی ڳئے۔ اساں تاں، یقین کرو، جیڑھلے شام دی نماز توں بعد اعلان تھئے بھئی محمد اسلم دا بیٹا تنویر فوت تھی ڳئے، عشاء توں بعد اس دا جنازہ ہے، یقین نہیں آندا۔ ہݨ اوندی شادی تھئی ہے۔ بھائی جان، تقریباً 2000 ہئی، میرے خیال ہے 13 یا 14 دے وچ اوندی شادی تھئی ہے۔ اوندے پنج ٻچے ہن، ݙو ٻچے، ترے ٻچیاں۔ چھیواں ٻچہ اس دے گھر آوݨ والا ہے۔ بھرا ݙو ہن، وݙا صفدر ہے، جیڑھا ہݨ فوج چوں ریٹائر تھی کے آیا ہوئے تے ریٹائرمنٹ دی زندگی گزریندا پئے۔ میکوں اے حالات جیڑھلے پتہ لڳن، یقین کرو کہ بہت زیادہ افسوس لڳے، ٻہوں زیادہ افسوس لڳے۔ میری کجھ ݙیہاڑے پہلے اس نال ملاقات تھئی ہے۔ او آئے میرے کول، میرے والد صاحب فوت تھی ڳئے، تہاکوں پتہ ہے دوستو، فاتحہ ݙیوݨ آئے، ٻیٹھے ریہے۔ او میری آخری ملاقات ہے اس دن نال۔ وت لڳا ڳئے غریب، جو اس دنیا توں لڳا ڳئے۔ چھوٹے چھوٹے ٻچے یتیم تھی ڳئے۔ والد صاحب اس دا پہلے فوت تھی ڳیا ہے، ہݨ اے فوت تھی ڳئے۔ چھوٹے ٻچے نے، اللہ پاک انہاں دا کوئی سبب بݨیسی، اللہ پاک مسبب الاسباب ہے۔ ہک نوجوان زندگی کول بھرپور کھلدا ہسدا قبر دے وچ لڳا ڳیا۔ یار، ساکوں احتیاط کرݨی چاہیدی ہے بائیک دے اتے۔ سݨدے ایویں پئے ہیں کہ جیڑھا نال ݙوجھا بندہ ہئی، زخمی تھیا ہئی، اوندا مݨکا ترٹ ڳیا ہئی۔ سݨدے ایویں پئے ہیں کہ اوندی وی ڈیتھ تھی ڳئی ہے، لیکن کوئی کنفرم نہیں، لیکن سݨدے ایویں پئے ہیں۔ تے اس تنویر دا یار بڑا افسوس لڳا ہے، ٻہوں افسوس لڳا ہے۔ اللہ پاک اس دے ٻچیاں دا کوئی اچھا سبب بݨاوے، اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے، اللہ پاک جنت الفردوس وچ اس کوں اعلیٰ ترین مقام عطا فرماوے۔ اساں تاں دعا ہی کر سڳدے ہیں۔ یقین کرو بھئی، ونڄݨا تاں ہر کہیں اس دنیا توں، رہوݨا کہیں وی نہیں، ہر کہیں ونڄݨا۔ لیکن بعض اوقات بعض بندیاں دی موت ایسی ہوندی ہے کہ جیندا ٻہوں زیادہ افسوس لڳدا ہے۔ او کوئی میرا رشتہ دار نہیں، دوست ہے۔ کجھ عرصہ اوندے نال گزارا ہے، لیکن بہت اچھا ٹائم اوندے نال گزرا ہے۔ او ہݨ یاداں رہ ڳئین ساݙے کول، باقی تاں ہݨ کجھ کونی۔ اساں ہݨ دعا ہی منگ سڳدے ہیں۔ سدھا سادہ بندہ ہے۔ کوئی خانی تے ڳئے ہیں دوستو، انہاں دے گھر دے نال ہک جامع مسجد ہے۔ اتنی عوام آئی، اتنی عوام آئی قرآن خوانی دے اتے، مسجد دے وچ جگہ کون ہئی۔ وضو والی جگہ دے اتے وی لوگ ٻیٹھے ہن۔ میں تے جیڑھلے ٻاہر نکلاں قل خوانی توں بعد، ڳلی دے وچ ساریاں دریاں وچھیاں پئن، ڳلی دے وچ وی مخلوقاں ہن۔ اتنا افسوس لڳا ہے لوگاں کوں، جوان موت آئی۔ احتیاط کرو یار دوستو، احتیاط کرو۔ خاص طور تے بائیک چلاوݨ واسطے، غلط اوور ٹیکنگ واسطے، غلط اوور ٹیکنگ they وچ ہک قیمتی جان لڳی ڳئی ہے۔ رکشے دے اتے ٻیٹھا ودا ہئی غریب، رکشے تے آ ونڄے ہا، لیکن تقدیر اونوں موٹر سائیکل والا عزرائیل دی شکل دے وچ آیا، اوکوں ٻلہایا، راہ تے حادثہ کر کے تے لڳا ڳیا۔ جی دوستو، اڄ والا اے ہک نہایت ہی افسوسناک واقعہ ہے جیڑھا میں تہاݙے نال شیئر کیتا ہے۔ تے کل انشاءاللہ کہیں اچھی ویڈیو دے نال ملسوں، حاضر تھیساں دوستاں دی خدمت وچ۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔